الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى لا سيما على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديه مهتدى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. صدق الله العظيم. حضرات علماء کرام، بزرگان ملت، میرے دوستوں اور بھائیوں، آج پورے ملک میں اور یہاں پشاور میں اسرائیلی درندگی اور اس کی ریاستی دہشت گردی کے خلاف پوری پاکستانی قوم بیک آواز احتجاج کر رہی ہے اور اپنے فلسطینی بھائیوں کے ساتھ یکجہتی کا اظہار کر رہی ہے. میرے دوستو، رمضان المبارک کے آخری ایام میں اسرائیلی درندوں نے مسجد اقصی میں نماز پڑھتے ہوئے نہتے مسلمانوں پر، مردوں اور عورتوں پہ، بچوں پہ یلغار کی، اور اس کے بعد انہوں نے اپنی اس دہشت گردی کو پورے فلسطین میں توسیع دی اور اس طرح ایک عالمی دہشت گرد کے طور پر اس کا چہرہ بے نقاب ہوا. میرے دوستوں، یہ اس نے اپنی روایتی تاریخ کو دہرایا ہے، لیکن میں سلام پیش کرتا ہوں ان فلسطینی نوجوانوں کو، ان ماؤں اور بہنوں کو، ان چھوٹے چھوٹے بچوں کو کہ جنہوں نے ارض فلسطین کا دفاع کیا اور اسرائیل کو وہ سبق سکھایا کہ رہتی دنیا تک وہ اس سبق کو بھول نہیں سکیں گے. میرے محترم دوستوں، صہیونیوں کا یہ خیال تھا کہ وہ نہتے مسلمانوں پر جب دھاوا بولیں گے بکھر جائیں گے، مسجد اقصی چھوڑ جائیں گے اور ہم مسجد اقصی پر مکمل قبضہ کر لیں گے اور آئندہ کوئی مسلمان اس میں نماز بھی نہیں پڑھ سکے گا. لیکن ان کی اس سازش کو مسلمانوں نے، فلسطینیوں نے اپنے خون کا نذرانہ پیش کر کے ناکام بنا دیا اور پھر ان کا ایسا مقابلہ کیا کہ جس سے پوری امت مسلمہ کے سر فخر سے بلند ہو گئے. میرے دوستو، میں آج یہ بات واضح کر دینا چاہتا ہوں کہ ہمارے حکمران جو سوچ رہے تھے کہ ہم اسرائیل کو تسلیم کر لیں، ان کی لابیاں اس حوالے سے مصروف عمل تھی، لیکن اس مارکے نے ان کے خوابوں کو بکھیر دیا ہے، اس کو نیست و نابود کر دیا ہے. اور دنیا کا، اسلامی دنیا کا جو حکمران بھی اسرائیل کو تسلیم کرنے پہ غور کر رہا تھا، آج وہ اپنے ارادوں سے پیچھے ہٹے گا. اس کے علاوہ اس کے پاس کوئی راستہ نہیں ہے. اور انشاءاللہ مغربی ایجنڈے کی تکمیل اب ان کے لیے ایک ناممکن عمل بن جائے گا. میرے محترم دوستو، آج امریکہ کو بھی سوچ لینا چاہیے، امریکہ کو بھی سوچ لینا چاہیے
کہ سلامتی کونسل میں فلسطینیوں کے حق میں اور اسرائیل کے خلاف متفقہ قرارداد کو تو انہوں نے اپنی ایک تنہا ووٹ سے ویٹو کر دیا، لیکن جب امریکہ نے اسرائیل کے حق میں اور فلسطینیوں کے خلاف قرارداد پیش کی تو پھر امریکہ تنہا رہ گیا۔ یہ اس کی سفارتی ناکامی ہے، اور میں واضح طور پر جو بائیڈن اور اس کی انتظامیہ کو پیغام دینا چاہتا ہوں کہ اسرائیلی جارحیت کے خلاف اور فلسطینیوں کے خلاف آپ کی جو رائے ہے آپ کو اس پر نظر ثانی کرنی چاہیے۔ اسرائیل کی جارحیت کو مسترد کرنا ہوگا، فلسطین کی سرزمین پر قبضے کو آپ نے مسترد کرنا ہوگا۔ امریکہ نے ٹرمپ کے وقت پہ جو سفارت خانہ کھولنے کی بات کی تھی وہ سفارت خانہ تمہیں واپس لے جانا ہوگا، اور بیت الاقدس میں امریکہ کو سفارت خانہ کھولنے کی اجازت نہیں دی جا سکے۔ میرے محترم دوستو، اسرائیل ایک ناکام ریاست کے طور پر سامنے آیا ہے، لیکن آج مجھے اسلامی دنیا کے حکمرانوں کی خاموشی پر احتجاج کرنا پڑ رہا ہے۔ امت مسلمہ ایک آواز ہے، اور اسلامی دنیا کے حکمران اگر امت مسلمہ کے نمائندہ ہونے کے دعوے دار ہیں تو پھر ان کو امت مسلمہ کی آواز بننا پڑے گا، پھر یہ خاموشی قابل قبول نہیں ہو سکتی۔ اور میں آج آپ کے اس جلسے کی وساطت سے کچھ عربی زبان میں فلسطینیوں کو پیغام دینا چاہوں گا۔ نحمده ونصلي على رسوله الكريم، إخوتنا وأخواتنا في فلسطين الدامية، السلام عليكم ورحمة الله وبركاته. نحن اجتمعنا ها هنا كي نحيي إخواننا الفلسطينيين المرابطين في الأرض المقدسة ومسجدها المبارك على وقفتهم النبيلة في وجه أعداء الله المفسدين الذين حاولوا تدنيسه. ونؤكد للشعب الفلسطيني إننا في باكستان نقف إلى جانبهم قلبا وقالبا كوقوفنا إلى جانب الحرمين الشريفين، ولن نسمح بالاعتداء عليها بحال من الأحوال، وإننا نعتبر الدفاع عن المسجد الأقصى وتحريره والتضحية من أجله فرض وواجب على جميع المسلمين، ولا يكتمل إيمان مسلم إلا بحبه والشوق إلى زيارته ودفع ما يحيط به من أخطار وما يتعرض له من انتهاكات، وهذا الواجب الديني هو أسوة لإيماننا. استمعوا أيها الإخوة الفلسطينيون، أنتم على بالنا دائما ولستم وحدكم، بل إن شباب جمعية علماء الإسلام باكستان وأعضائها وقادتها كلهم واقفون معكم جنبا بجنب وقدما بقدم في نوازل نزلت بكم، ولا جرم أن إسرائيل الواغلة سوف يحاسب يوما وتذهب ريحها إن شاء الله العزيز. ومن هذه المنصة نظهر للعالم أجمع بأن العدوان الإسرائيلي على المسجد الأقصى المبارك القبلة الأولى للمسلمين ومصرى نبينا عليه الصلاة والسلام، والتعدي على المؤمنين المرابطين فيه على يد الاحتلال الصهيوني القذر هو عدوان على الأمة الإسلامية بأسرها واستخفاف بمقدسات المسلمين جمعاء.
وفي هذا المنطلق نعتبر أن الصمت المطبق عن تنديد واستنكار في كل ما يجري في المقدسات الإسلامية وفي أهم قضاياها، وخاصة في مسرى رسول الله صلى الله عليه وسلم، جريمة نكراء، والسكوت في ذلك من شأنه أن يثير الشكوك والشبهات في قلوب المسلمين. فعلى حكام المسلمين وقادتهم أن يقدموا الدعم والمعونة المادية والمعنوية وتكثيف الجهود لنصرة الأقصى وأهل القدس بكل الوسائل لتثبيتهم أمام عدونا الغاشم، لأن مجرد التصريحات والإدانات لا تقدم ولا تؤخر شيئا، بل إن هذا أوان النهوض، أوان النهوض، أوان النهوض. وإنه تقع على منظمة مؤتمر الإسلامي وجامعة الدول العربية وحكام الدول الإسلامية مسؤولية إنهاء هذه الفضائح الإسرائيلية، ويجب أن تفتح الدول الإسلامية والعربية التي تريد الانطباع مع إسرائيل عيونها أمام هذا العدوان والإرهاب الإسرائيلي، وهذا الإرهاب المستمر تحت رعاية الولايات المتحدة التي لا صوت له في قراراتها في المجلس الأمن إلا صوتها. فعلى الدول العربية أن يتعلم درسا من الظروف العصيبة الراهنة، وأن يكسر صمتها المثير للقلق. فلو أننا لن ننكل بهذا العدو الغاصب إسرائيل، فإنه قد يشكل للحرمين الشريفين صورة خطر جسيم. وإننا نناشد الأمة الإسلامية أن تسجل احتجاجاتها ضد إسرائيل في جميع أنحاء العالم. ويجب على الأمة الإسلامية حكومة وشعبا وقيادة أن تلم شملها وتتوحد لكف هذا العدوان الغاشم. وأخيرا نعيد القول بأننا كلنا مستعدون لتقديم كل تضحية. وجمعية علماء الإسلام باكستان في هذا الوقت العصيب وتعلن وقوفها قلبا وقالبا إلى جانب الشعب الفلسطيني، ونتشرف بأن نبذل أرواحنا رخيصة في سبيل الدفاع عنها، والله المستعان، وهو ولي المسلمين، وإليه تصير الأمور في الدنيا والآخرة. وهذا في الحقيقة التضامن مع الشعب الفلسطيني بشكل هذه المسيرات في باكستان وفي كل أنحاء دولتنا. میرے دوستوں اور بھائیوں، جمعیت علماء اسلام وہ آواز ہے جو کشمیریوں کے شانہ بشانہ رہی، جن کے شانہ بشانہ ہم نے ان کی آزادی و حریت کی جنگ لڑی۔ جمعیت علماء اسلام وہ آواز ہے جس نے افغانستان کی آزادی میں افغانوں کے شانہ بشانہ جنگ لڑی، اور آج وہاں پر اپنی سرزمین کا دفاع کرنے والے اسلامی تحریک طالبان کے شانہ بشانہ اپنی آواز اٹھائے ہوئے ہے، اور کسی قیمت پر اپنے موقف سے پیچھے ہٹنے کو تیار نہیں ہے۔ میرے محترم دوستو، لیکن ہم حکمرانوں کو بھی بتلا دینا چاہتے ہیں کہ تمہارے ناپاک عزائم سے ہم آگاہ ہیں۔ اسرائیل کو تسلیم کرنے کا تمہارا عزم، کشمیر کو بیچنے کا تمہارا عزم، اور آج 20 سالہ طالبان کی قربانیوں کو بیچنے کے تمہارے ارادے، انشاءاللہ جمعیت علماء اسلام آپ کے ان ارادوں کو خاک میں ملا کر تب لے گی۔ میرے محترم دوستو، میں امت مسلمہ کے تمام حکمرانوں کو پیغام دینا چاہتا ہوں، پوری پاکستانی قوم کی طرف سے پیغام دینا چاہتا ہوں کہ آپ کی اس
खामोशी पर उम्मत मुस्लिमा को तशवीश है। आपकी ये खामोशी मुसलमानों के लिए नागवार गुजर रही है। आप उठे और उम्मत मुस्लिमा की आवाज बने। आप उठे और उम्मत मुस्लिमा की मदद के लिए उठे और जानी व माली और अखलाकी व सियासी हर तरह की मदद आज फिलिस्तीनियों को पहुंचाना आपकी जिम्मेदारी है। कहां सो गया है हमारा OIC, OI not C? कहां सो गया है अरब लीग? कहां सो गया है मशरक़ वस्ता? कहां सो गया है इस्लामी दुनिया? और मैं पूरी दुनिया और मगरिब और अमेरिका के इंसानी हुकूक की तंजीमों को भी झंझोड़ना चाहता हूं कि आज जब फिलिस्तीन के छोटे छोटे बच्चों का खून गिराया जा रहा है, मस्जिदें और मस्जिदों के सहन और उनके हाल उनके खून से रंगीन हैं, उनकी दीवारें उनके खून से रंगीन हैं, उनकी सहराएं उनके खून से रंगीन हैं, तो आपके इंसानी हुकूक कहां चले गए? किस जमीन में दफन हो गए हैं? तुम सिर्फ मगरिब के नुमाइंदे हो। तुम जब मुसलमानों के अंदर कोई कमजोरी देखते हो तो उसको उछालने के लिए तकड़े हो। तुम मगरिब के जराइम को छुपाने के लिए अपना फर्ज अदा कर रहे हो। आज पुकार है जाली है हुकूमत। इंशाअल्लाह और अजीज हमने जो आलम बुलंद किया है, इंशाअल्लाह ये आलम सरबुलंद रहेगा। इंशाअल्लाह ये आवाज आसमान की तरफ जाएगी और दुनिया पे छा जाएगी इंशाअल्लाह। आवाम का समंदर भी साथ। तो मेरे मोहतरम दोस्तों, आज हम इस अज़्म के साथ इस इज्तिमा को इख्तिताम तक पहुंचाएंगे कि फिलिस्तीनियों, हम आपके शाना बशाना हैं। हमने हमेशा दुनिया में आज़ादी की जंग लड़ने वालों का साथ दिया है। हमारी अपनी तारीख आज़ादी की जद्दोजहद से भरी हुई है। हमारी अपनी तारीख आज़ादी के लिए कुर्बानियों से भरी हुई है। आज़ादी की कदर मंजरत जो हम जानते हैं, शायद कोई दूसरा न जानता। इंशाअल्लाह पाकिस्तान में भी यहूदियों के एजेंटों को हुकूमत नहीं करने देंगे। समंदर भी साथ। जो लोग समझते हैं कि हम इसराइल को तस्लीम करा लेंगे और लाबियां कर रहे हैं, उनको भी कह देना चाहता हूं, अपने घरों में आराम से बैठे। तन्हे इस निजाम से सबको नफरत हो। और याद रखो, अगर कोई घर से बाहर निकलकर इसराइल को तस्लीम करने की बात करेगा, पाकिस्तान का बच्चा बच्चा गली गली और कूचे में उसका ताक़ुब करेगा और उसको माफ नहीं किया जाएगा। मेरे मोहतरम दोस्तों, जो जिस जद्दोजहद में हमने कदम रखा है, ये जद्दोजहद जारी रहेगी और जुल्म के खिलाफ, जबर के खिलाफ पूरी दुनिया में हो या हमारे मुल्क में, ये तहरीक आगे बढ़ेगी, ये कारवान आगे बढ़ेगा और इंशाअल्लाह फतह की मंजिल को पाकर रहेगा। जमारुणो मजहब और पुख्तों ने जुदा की।
دا د پښتنو خاوره ده، دلته به د اسلام بیرغ سربلند وي او چا پلار به هم د اسلام خلاف بل بیرغ په پښتنو باندې قبول نه کړي. دا د نبي علیه الصلاة والسلام بیرغ ده، دا به انشاءالله سربلند وي او په دغه خاوره باندې کوم قوتونه چې په دغه امید وو چې موږ به د امریکې خدمت کوو، موږ به د یهودو خدمت کوو، موږ به د اسرائیلو خدمت کوو، نن د هغو میندې مړې دي، دومره حده پورې مایوسه دي. یہودیوں کا جو یار ہے، یہودیوں کا جو یار ہے، مودی کا جو یار ہے، مودی کا جو یار ہے، نن د هغو قادیانیوں کا جو یار ہے، نن د هغو په کورونو کې ماتم ده انشاءالله. زما محترم ورونو، په دې وطن کې موږ د غیرتمنو خلکو ملګري یو انشاءالله. زه یو دوه تعزیتونه هم وړاندې کوم. خاص اول دا چې نن د جمعې په ورځ باندې د جمعیت علما امیر الهند مولانا عثمان منصوري صاحب چې د دارالعلوم دیوبند شیخ الحدیث و، هغه نن حق رسېدلی ده. الله تعالی دې د ده تمام زندګۍ خدمات جلیله قبول وګرځوي او الله تعالی دې هغه ټول خاندان ته صبر جمیل ورکړي. الله تعالی دې دارالعلوم دیوبند ته ښه متبادل پیدا کړي چې هغه پرې آباد وي. دوم تعزیت زه کوم د محترمه بیگم نسیم ولی خان صاحب چې هغه زموږ د صوبې یو بهادره مور وه، مشره وه او موږ به د خپلو مشرانو قدر کوو، احترام به کوو. الله تعالی دې هغې ته مغفرت نصیب کړي او هغه ټول خاندان ته دې الله صبر جمیل ورکړي. واخر دعوانا ان الحمد لله.